دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، مجمع کافی ہے۔ خالق حقیقی دا سوہݨا نام ہے، اچی آواز نال چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جیندا جیندا علی امام ہے، ہتھ بلند کر کے حیدری، حسینیت، سارے ٻولو حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ صلوات پڑھو بآواز بلند۔ خالق کائنات، صدقہ 14 معصومین علیہ الصلوۃ والسلام، مالک تہاݙا ٹریا قبول فرما لے۔ سادات دا صف عزا پاک بی بی قبول فرما لے۔ کوئی زیادہ میں نہیں پڑھنا، مختصر جئی حاضری۔ نہ ذاکر بݨ کے آئے ہیں، نہ بانی بݨ کے آئے ہیں۔ ایں در دے ادنے جئے نوکر بݨ کے آئے ہیں۔ میں نہیں، میݙے والد محترم اور میرے دادا جان جدی ایں در دے نوکر ہیں، غلام ہیں۔ حاضر تھئے ہیں دعا دی خاطر، تہاݙیاں زیارتاں واسطے۔ ہک صلوات ایویں پڑھو جیویں اے گھرانہ لائق صلوات ہے۔ اللہم صل علی محمد۔ الفت بھائی، ڈاکٹر صاحب، تہاݙیاں زندگیاں ہوون۔ بسم اللہ۔ ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ اجازت ہے میں نوکری پیش کراں؟ یا رب موت توں پہلے جیڑھے بندے ٻولݨ عبادت سمجھدے ہو، یا رب موت توں پہلے میݙی جاگیر میکوں ݙے۔ مہربانی، مہربانی، زندگی ہووی۔ بسم اللہ کراں۔ یا رب موت توں پہلے، بسم اللہ۔ یا رب موت توں پہلے میݙی جاگیر میکوں ݙے، توں سب کجھ کول رکھ اپݨے، میݙا شبیر میکوں ݙے۔ مہربانی۔ توں بسم اللہ۔ یا رب موت توں پہلے میݙی جاگیر میکوں ݙے، توں سب کجھ کول رکھ اپݨے، میݙا شبیر میکوں ݙے۔ آدھے قبر وچ ملک آون یا نہ آون، کوئی ضرورت نہیں، جیندا چہرہ ہے تیں وانگوں، اوندی تصویر میکوں ݙے۔ حیدری! انج نہیں، سارے ٻولو حیدری۔ بسم اللہ، زندگیاں ہونے، زندگیاں ہونے، پاک بی بی رنگ لوے۔ آل محمد دے صدقہ، اللہ بھاویں وسدے ہووو۔ ہک قطعہ ٻیا پڑھداں تے اس توں بعد دل چاہندے میں قصیدہ پڑھاں۔ تبھی تک گھبرا تو نہیں گیا؟ بسم اللہ۔ سرکار محمد مصطفیٰ آخری ٹائم صحابہ چ ٻیٹھے تے تبلیغ ٻیٹھے کردن۔ سرکار فرمائے، میرے بعد دو چیزاں چھوڑی وینداں، ہک قرآن، چپ کر ڳئے ہو؟ ہک قرآن، ݙوجھا اہل بیت۔ پورا مجمع نیاز حسین۔ ہک قرآن، ݙوجھا اہل بیت۔ کوئی ٻیٹھا ہا جیندا نام میکوں آندا نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ بسم اللہ، کچھی والے زندگی ہووے۔ دعا دا طالب آں، دعا گھنݨا چاہنداں۔ کوئی ٻیٹھا ہا جیندا نام میکوں آندا نہیں۔ اگر آندا ہی ہے تاں اتھ ٹھاہندا نہیں۔ کوئی ٻیٹھا، او آکھے بس قرآن کافی ہے، آسوی صاحب دی روح تڑپی ہے۔ او آہدے میݙا اللہ یا تاں میݙیاں اکھیں نہ ہوون۔ ہائے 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 ہائے، زندگیاں ہونے، زندگیاں ہونے، بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے۔ مرحوم نے قلم چائی، جݙاں او آکھے نا قرآن کافی ہے، آسوی صاحب دی روح تڑپی ہے۔ او آہدے میݙا اللہ یا تاں میݙیاں اکھیں نہ ہوون، یا میں کولوں اے جہان کھس گھن۔ توجہ، توجہ، زندگی ہووے۔ بسم اللہ، بسم اللہ۔ یا تاں میݙیاں اکھیں نہ ہوون، یا میں کولوں، آؤ بابا، بسم اللہ۔ آؤ، ہک صلوات پڑھو بابا، آواز بلند۔ اساں انہاں توں دعائیں گھنݨ آئے ہیں، انہاں دے در دے ادنے جیہے سڳ ہیں۔ بسم اللہ کراں۔ تساں دعا کیتی کرو، سیداں دے ویڑھے وسن۔ جݙاں اوں آکھے نا قرآن، ڳل میری یاد ہے، قرآن کافی ہے، آسوی صاحب دی روح تڑپی ہے، انہیں قلم چائی، یا تاں میݙیاں اکھیں نہ ہوون، یا میں کولوں اے جہان کھس گھن۔ جے تیݙی مخلوق سچ نہیں سݨدی، تاں میں کولوں اے زبان کھس گھن۔ آہدے میݙا اللہ توں آپ ݙس ہاں، اے کہیں نہیں آکھیا جو ساکوں اے بس قرآن کافی، آل احمد دا واسطہ ہے، اے بے ادب توں قرآن کھس گھن۔ بسم اللہ، بسم اللہ۔ حیدری، سارے ٻولو حیدری، ہتھ بلند کر کے حیدری۔ چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ جو واقف نہیں ادب دا، بابا دعا کر چھوڑائے، بسم اللہ دعا کرائے۔ جو واقف نہیں ادب دا، جو واقف نہیں ادب دا، جیڑھے سیر مزاج بندے ٻیٹھے ہو، جو واقف نہیں ادب دا، او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ ہائے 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 ہائے۔ جو واقف نہیں ادب دا، او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ ہوئے جیندا ہتھ نجس ہووے، او علم پکڑے تاں کیوں؟ ہائے ہائے، حیدری۔ جو، بسم اللہ نوکراں، جو واقف نہیں ادب دا، او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ جیندا ہتھ نجس ہووے، او علم پکڑے، میں ݙکھائے، او علم پکڑے تاں کیوں پکڑے؟ ادب ہک ضابطہ ہے، رائج ہے جنت دے وچ خادم، ادیب ہو کے بے ادباں دے قدم پکڑے تاں کیوں پکڑے؟ حیدری، انج نہیں، سارے، سارے ٻولو حیدری۔ ادو آواز سیٹ کر۔ ماشاءاللہ، زندگی ہووی۔ بسم اللہ، بسم اللہ، زندگی ہووی۔ اچھا، نوکر ہاں۔ سید تے کافی دور توں آیا ودے۔ تے میݙے کنہائیں محرم دا بانی ہے۔ تو حکم ݙتے بھئی تھوڑا جیہا خطبہ پڑھو چا۔ تھوڑا جیہا پڑھاں چا۔ اگر سارے آکھو تاں پڑھاں۔ بابا ہے اجازت پڑھاں؟ مل کے صلوات پڑھو اچی آواز نال۔ صلوات اچی پڑھو۔ دعا کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ تھوڑی جہی آواز ݙے۔ اے جھکی صلوات ہے، اچی آواز نال پڑھو۔ الحمد۔ بسم اللہ۔ للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ نعرۂ حیدری۔ راضی ٻیٹھے ہو؟ الصلاۃ والسلام علی۔ اشرف الانبیاء والمرسلین۔ صلوات پڑھو۔ خطبہ اتنا کافی تے اتھوں ہک رباعی پڑھدا، اس توں بعد قصیدہ پڑھدا۔ بابا دعا فرمائے، مولا تہاݙیاں زندگیاں کرے، بھراویں دے جوڑ سلامت ہوون، سیداں دے ویڑھے وسن، بابے صفدر سئیں دا پاک ویڑھا وسے۔ عرض کریاں خدائی اوئے ہوئے ہوئے، یار ٻولو میݙے نال۔ تہاݙی زندگی ہووے جیڑھے تھکے ٻیٹھے ہو۔ خدائی عدل کے جج کو حسین کہتے ہیں۔ ہائے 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 ہائے۔ تہاݙیاں زندگیاں ہوون، تہاݙیاں زندگیاں ہوون۔ ہتھ بلند کر کے حیدر، سارے ٻولو حیدری۔ جیڑھے علی کوں پیشوا منیندے ہو، ہتھ بلند کر کے حیدر۔ عرض کر رہی ہاں، زندگی ہووی۔ خدائی، خدائی، خدائی۔ بزرگاں دی ذات لکھݨا پڑدا۔ خدائی عدل کے جج کو حسین کہتے ہیں، خدا کے نور کی دھج کو، اوئے ہوئے ہوئے، خدا کے نور کی دھج کو حسین کہتے ہیں، خدا کے نور، بابا توجہ، دعا کر چھوڑا ہے، خدا کے نور کی دھج کو حسین، ٻولو میݙے نال، خدا کے نور کی دھج کو حسین کہتے ہیں، آہدے میرے حسین کی عظمت کو بھونکنے والو، نبی کے آخری حج کو حسین۔ بسم اللہ، بسم اللہ۔ حیدری۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ کیا بات ہے۔ زندگیاں ہوون۔ بی بی راضی ہووے۔ ہݨ میں قصیدہ پڑھاں۔ اچھا، بسم اللہ۔ اچھا، نوکر ہاں سئیں، نوکر ہاں بابا۔ دور دا عزادار ہے، چوٹی زرین توں آیا ودے، غلام عباس خان۔ تے او ہک قصیدے دا حکم کریندے، پڑھاں چا؟ سارے آہدے پڑھاں؟ تاں سوہݨی صلوات پڑھو اچھی آواز نال۔ یہ پڑھو۔ ٹھیک ہے۔ قابو ہو؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ یہ سٹ رکھی۔ قصیدہ میں ہکو پڑھݨے تے پڑھݨا میں زور لا کے ہے۔ انہاں توں دعائیں گھنݨ واسطے۔ کہ جو میں جیڑھی شے اتھ سوہݨی پڑھ ویساں، سرداریں دیاں دعائیں جو نال لڳ ویسن، وت ملک اچ اساں ہی پڑھدے رہنے ہیں۔ مولا دی عظیم مداح تشریف فرما ہن کہ جو میں اتھاں ہݨ جو میں زور لاواں تے کجھ کراں، میݙے بعد میں تاں سبق کھڑا سݨینداں، انہاں توں دعا گھنݨ واسطے والد محترم تشریف فرما ہن۔ بسم اللہ۔ بابا دعا فرمیسو، صلوات اچی آواز نال پڑھو۔ ٹھیک ہے، چل۔ اچھا، ہک جھکی صلوات ہی پڑھو چا۔ اللہم صل۔ عرض کر رہی ہاں، محبوب سئیاں، گھنݨی دعا ہے۔ تے تساں دعا کرائے، اے میں شعر مکمل کریندا ہاں۔ محبوب۔ کچھی آلے، میں کوئی نواں تے کائنی آیا، ہر ویلے تہاݙی غلامی اچ حاضر تھیندے ہیں۔ تساں دلوں دعا چا کریندے ہو، اساں خوش تھی ویندے ہیں۔ باقی تاں سائیں دا ذکر جو ہے۔ محبوب، محبوب، محبوب۔ گرمی ݙاڈھی ہے تے میں چوتھے آسمان تے ڳیا کھڑا۔ ہاں، ہݨ رعایت کوئی نہیں۔ ہݨ جیویں میں پڑھاں نیاز حسین میݙے نال سفر کرائے۔ تہاݙیاں زندگیاں ہوون، عرض کر رہی ہاں، محبوب خدا نے دنیا کو محبوب۔ بسم اللہ۔ ہتھ بلند کر کے، حیدری، مہربانی۔ انہاں ہتھاں نوں سلام۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ مولا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ قرآن دی قسم ہے، سمجھدار مجمع، جتھے میں ڳیا کھڑا، او میکوں پتہ ہے، یا جنہاں میکوں سبق ݙتے انہاں کوں پتہ ہے۔ شاباش۔ بابا دعا کرائے۔ تہاݙے ݙاݙے دی عظمت دا قصیدہ میں ݙسݨا چاہنا، کئی سید ہن تے کئی نہیں آ سڳے۔ اساں پراݨے خادم ہیں، کجھ ساݙی ہوچی ہے نا سائیں۔ ہاں بھائی۔ دنیا کو عظمت ݙسائے حیدر دے۔ انج نہیں مل کے نعرہ حیدری۔ اللہ واسطے سوہݨا پئے سݨدے ہو، لیکن میں ہک رنگ والا ذاکر ہاں۔ بے سرا ساکوں پیو نہیں بھاندا۔ تہاݙی زندگی ہووے، محبوب خدا نے دنیا کوں عظمت ہے ݙسائی۔ ٻولو تاں۔ عظمت ہے ݙسائی حیدر دی۔ الفت بھائی، اے چھوٹے چھوٹے قصیدے ساکوں آن جتھاں جنگ ہووے۔ تہاݙی زندگی ہووے، محبوب خدا نے دنیا کوں عظمت ہے ݙسائی حیدر دی۔ کیویں بھائی؟ محبوب خدا نے دنیا کوں عظمت ݙسائی حیدر دے۔ میں وانگوں مولا سمجھو، ہک میں وانگوں مولا سمجھو، اکھ نپ کے کلائی حیدر دے۔ بسم اللہ، زندگی ہووی۔ کیا بات ہے۔ سائیں راضی ہو۔ بابا دعا کرائے۔ شعر پڑھدا۔ جی؟ اچھا۔ بسم اللہ۔ جی؟ اوئے ہوئے ہوئے۔ قرآن دی قسم، میکوں داد تاں مل ڳئی ہے۔ ایݙے وݙے بادشاہ نے میکوں ایݙا وݙا انعام عطا کیتے۔ ہے سئیں؟ انہیں دے در توں کھاندے ہیں پورا سال۔ ہݨ شعر پڑھاں، ہݨ ݙکھائے نیاز حسین میݙے پاسے۔ بو علی قلندر 12 سال چپ کر ڳئے ہو۔ پاݨی اچ کھڑا رہیا، آواز قدرت آئی، منگ، کیا ݙیوائیں؟ آہدے پالنے والا علی بݨا۔ تھکیں نہ، تھکیں نہ نیاز حسین۔ علی بݨا۔ آواز قدرت آئی، توں علی نہیں بݨ سڳدا۔ وت 12 سال۔ تاریخ اچ ملدے بو علی قلندر 36 سال پاݨی کھڑا رہیا۔ آواز قدرت آئی، ہݨ منگ، کیا ݙیوائیں؟ آہدے پالنے والا ڳل او ہے، علی بݨا۔ آواز قدرت آئی، توں علی نہیں بݨ سڳدا۔ کائنات اچ اللہ فرمائے علی ہک ہے۔ جیڑھے ملنگ مزاج بندے ٻیٹھے ہو، تھوڑی سیٹنگ کری، آواز دے گھٹے نہ پائے۔ کائنات اچ علی ہک ہے۔ قرآن دی قسم ہے، وت منگدا کھڑے، ڳل او ہے، علی بݨا۔ آواز قدرت آئی ہے، تیکوں علی بݨاواں، کعبہ ٻیا بݨاواں؟ ہا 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 ہا۔ اے علی والے زندگیاں ہونے، زندگیاں ہونے۔ تیکوں علی بݨاواں، کعبہ ٻیا بݨاواں؟ تیکوں علی بݨاواں، بتول، بتول ٻئی بݨاواں؟ تیکوں علی بݨاواں، حسن تے حسین؟ اللہ واسطے، اللہ واسطے زندگی ہووی۔ حسن تے حسین ٻئے بݨاواں؟ توں علی نہیں بݨ سڳدا۔ اے میں اللہ کوں پوری کائنات دا ماحول چینج کرݨا پوندے۔ ہائے، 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 او تہاݙی زندگی ہووے۔ پچھلے بابا سݨدے ٻیٹھے ہو نا؟ تہاݙی زندگی ہووے، میں راضی ہاں۔ تہاݙی زندگی ہووے، توں علی نہیں بݨ سڳدا، توں علی نہیں بݨ سڳدا۔ آواز قدرت کیا ہے، کیویں پئی ہے؟ تصویر۔ یکدم توڑ ݙتے۔ ہوئے، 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 ہوئے۔ آواز قدرت آئی، جیڑھی قلم نال میں علی کوں بݨائے، او قلم میں تروڑ چھوڑی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، زندگیاں، زندگیاں۔ مولا تہاݙی نیاز قبول فرماوے۔ اے بہت اعزاز ہے میرے واسطے۔ تہاݙی زندگی ہووے۔ کائنات دی قیمت دا شعر پڑھدا۔ گرمی ݙاڈھی ہے، تہاݙی زندگی ہووے۔ آواز قدرت کیڑھی ہے، کیویں پئی ہے؟ تصویر۔ ݙتا کوئی ہور علی نہ بݨ سڳدا ہم، بݨاوݨ چھوڑ ݙتا۔ میں اپݨے ہی وانگوں یکتا، میں اپݨے ہی وانگوں یکتا صورت بݨائے حیدر نے۔ بسم اللہ، بسم اللہ۔ حیدری۔ مولا نیاز قبول کر، یا آل محمد دا صدقہ۔ زندگیاں نے۔ بسم اللہ، بسم اللہ۔ اے تھوڑا اعزاز ہے۔ اوہو۔ ہݨ ٻیا شعر پڑھدا۔ پڑھاں چا؟ تہاݙے دعائیں نال خیبر دا میدان۔ خیر ہے، دعا کرائے۔ ایں نگری کھڑ کے میں زور نہ لاواں تاں کتھاں لائساں؟ بھاویں جو میں اتھاں مر ہی پواں۔ بسم اللہ، تہاݙی زندگی ہووے۔ خیبر دا میدان، 39 ݙینہہ گزر ڳیا۔ بسم اللہ۔ آخری دن، او پروں مرحبا آکھیا آواں۔ مارکہ آکھے نہ توں نہ آ، اساں ویندے پئے ہیں۔ اتھائیں آ کھڑے شیعہ دا پہلا امام۔ واہ واہ۔ اتھائیں آ کھڑے شیعہ دا پہلا امام۔ قرآن دی قسم ہے، عادت دے مطابق مرحبا آکھیا آواں، علی مسکرا پئے۔ ہائے او میرا مولا، ہائے او میرا مولا۔ انہاں ہتھاں کوں سلام ہے، انہاں ہتھاں کوں سلام ہے۔ حیدری۔ بسم اللہ۔ شفا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ۔ سرکار مسکرا پئے۔ وت ݙوجھی دفعہ آکھیس آواں۔ علی فرمائے، جیڑھے اڳے آئن او ٻہے ہن، میں علی آں۔ علی فرمائے، جیڑھے اڳے آئے ہن او ٻہے ہن، میں علی آں۔ بس خیبر فتح کر کے، سارا خیبر نہ پڑھدا، خیبر فتح کر کے تیرا مولا علی اتھاں آئے جتھاں نبیاں دا سلطان ٻیٹھے ہن۔ سرکار مولا علی آ کے قدماں تے ہتھ لا کے آہدن، مولا خیبر فتح ہو ڳئی ہے۔ اڄاں محمد مصطفیٰ نے فتح دا سہرا علی کوں ناہی پایا۔ جناب سلیمان اٻاہلا ہو کے، اٻاہلا ہو کے برداشت نہیں کر سڳیا، علی دی عظمت ݙیکھ کے برداشت نہیں کر سڳیا، اٻاہلا ہو کے جناب سلیمان ایویں نبی دے سامݨے آ کھڑے، دھمالاں پا کے۔ جناب سلیمان صحابہ دے پاسے ݙٹھا، سلیمان ݙیکھ کے کیا کھڑا تے کیویں بھئی، اے سن۔ او نہ بھل اپݨے محسن کوں۔ لے جاؤ، ہݨ ساری زندگی پئے کھاؤ، ہݨ ساری زندگی پئے کھاؤ، رڄ رڄ کے کمائی حیدر دے۔ بسم اللہ۔ یا۔ بس۔ ہک جے ݙیڈھ بند پڑھدا۔ شام دے بے غیرت۔ بے شمار دی لعنت ہے۔ شام دے بے غیرت۔ ہک خط لکھے۔ اوں بھی خط لکھے، ٻیا کربلا دے وچ ہک ظالم ہئی۔ اوں بے غیرت نے شام دے حاکم دو خط لکھے۔ اوں خط دی تحریر میں سݨاواں چا۔ آہدا پیاں خط لکھیا، لکھیا شمر نے حاکم دو تے عرض کیتا ظلم اخیر ظالم دے اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ ہائے میرا موجی۔ نوکر ہاں۔ بسم اللہ۔ نوکر ہاں بابا۔ نوکر ہاں بابا۔ صدقے، صدقے زندگی ہووے۔ آہدا پیاں خط لکھیا۔ شمر بے غیرت دو تے عرض کیتا ظلم اخیر ظالم دے اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ ہک تھوڑی ڳالھ ہئی، ہک تھوڑی ڳالھ ہے، سݨسیں نوکراں۔ ظالم دے 70 قدم تے بھیݨیں ہن۔ تے ہا خنجر دے ݙٹھ شبیر اے، ظالماں دے ہر ضرب کوں رکے رکدا ہم متاں منت کر۔ جی، جی نوکر، جی بسم اللہ، نوکر، نوکر۔ ہر ضرب کوں مار کے رکدا ہم متاں منت کر۔ او صدقے تھیواں۔ ادھا بند ٻیا نیاز حسین زیادہ پڑھ ڳیا۔ اے خط پہنچے شام، شام دے بے غیرت خط کھولے تے ہس پئے۔ ہک حرامی پچھیا تے ہسدا کیوں ہیں؟ آہدے جیڑھا ظلم کربلا اچ میں چاہندا ہم ہو ڳئے۔ او ظلم ہو ڳئے۔ اے ݙوجھے پاسوں حرامی نے، شام دے کتے نے، اوں کربلا دو خط لکھے سی، بے غیرت دو۔ میکوں منبر حسین دی قسم، اے خط جݙاں کربلا پہنچے، کربلا دی زمین ہل ڳئی ہے۔ اے بے غیرت کیا لکھیا ہے؟ اے ظالماں دے جے قتال حسین کرایا ہے تے اوندی بھیݨ کوں قید۔ تجھے تھکا ٻیٹھا ہوں ہے۔ تے اوندی، جی نوکرا، آہدے جے قتال حسین کرایا ہے تے اوندی بھیݨ کوں قید کرا ہے۔ ظالماں دے میں سݨیا ہے، نہیں ٹر سڳدی اڳوں نو نو میں۔ ہائے حسین جی۔ بسم اللہ۔ سید جی نوکراں۔ نوکراں۔ آہدے جے قتل حسین کرایا ہے تے اوندی بھیݨ کوں قید کرا ہے، میں سݨیا ہے، نہیں ٹر سڳدی اڳوں نو نو۔ معافی منگ کے سیداں توں سݨسیں۔ ظالماں دے اڳوں چھتری شہر دے لوکاں وچ تے بازار اچ پتھر مرا ہے۔ بے غیرت دے جݙ جی اڳوں چھتری شہر دے لوکاں وچ تے بازار اچ پتھر مرا ہے۔ جݙ شام آوے ہووے ایجھا زخمی ونڄے بھیݨ کوں وسر۔ جی نوکراں، نوکراں۔ بسم اللہ۔ او جݙ شام آوے ہووے ایجھا زخمی ونڄے بھیݨ کوں وسر۔ وسر بھرا۔